السلام علیکم، کیا حال ہے میرے دوستو؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ سب ٹھیک ہے، الحمدللہ۔ اڄ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں، ڈاکٹر دی دکان تے آئے کھڑے سے تے میرے جانا اے گلے دے وچ تھوڑا تھوڑا خراب تھیا ودا ہے، گلے دے وچ جانا دوائی کیتی میں۔ ڈاکٹر صاحب ہیں، انہیں کنے اساں دوائی کیتی سے۔ انہاں دا ٻہوں اچھا سٹور ہے پیا، تہاکوں سٹور دا ماحول ہی ݙکھیندے ہیں، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ ماشاءاللہ، اے وارڈ ہن پئے، ݙیکھو جی، ڈبل وارڈ، اتھاں آپریشن وی تھیندا رہے تے چھوٹا موٹا۔ انہاں دا سٹور پیر جاگی موڑ نور شاہ روڈ تے ہے۔ ہݨ اساں اتھوں ویندے پئے ہیں، تہاکوں کچے دی سیر کراسوں، کچا علاقہ ہے پیا، برون دا علاقہ ہے پیا۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھو۔